تربت میں اسپورٹ فیسٹیول 2024 کی تیاریوں کے حوالے سے ڈپٹی کمشنر کیچ اسماعیل ابراہیم بلوچ کی قیادت میں اجلاس منعقد ہوا۔ ڈی سی کیچ نے اسپورٹ فیسٹیول کی تیاریوں کا جائزہ لیا۔ اجلاس میں اسپورٹ فیسٹیول کی تیاریوں پر تبادلہ کر کے حکمت عملی اپنائی گئی۔ اجلاس میں ایڈیشنل ڈپٹی کمشنر مکران محمد جان رند، ایڈیشنل ڈپٹی کمشنر کیچ خلیل مراد، اسسٹنٹ کمشنر تربت حسیب شجاع، اسسٹنٹ کمشنر دشت عبدالمجید، اسپورٹ آفیسر کیچ غفار یوسف سمیت این جی اوز کے نمائندے شریک تھے۔ اس موقع پر اے ڈی سی خلیل مراد اور ڈپٹی کمشنر اسماعیل ابراہیم نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ شمئے گوما مخاطب اوں، کیچ عوام ءِ گوما، کیچ عوام ءِ واسطہ ما یک کیچ سمر فیسٹیول کنگا، آئی ءِ دو حصہ آں۔ یک حصہ ءِ توکا اسپورٹس ایونٹس آں، آئی ءِ توکا والی بال ایں، کرکٹ ایں اور فٹ بال ایں۔ دومی آئی ءِ حصہ ءِ توکا سمو راج ایں، آئی ءِ توکا مئے کلچر ایونٹس آں، میوزیکل شو ایں، آرٹس ایں، ایگزیبیشنز آں، پینٹنگ ایں، بک اسٹالز ایں، فوڈ اسٹال ایں اور مئے ہینڈی کرافٹس اسٹال ایں اور دگہ ڈپارٹمنٹس بھی آئی ءَ وتی اسٹال جننت ایں۔ آ دومی جو مئے ایونٹ ایں سمو راج، آ لیڈیز اور جینٹس دوئینانی واسطہ ایں۔ آ دوئیں ایش انت کہ بھرپور پارٹیسپیٹس بکناں اور اے عصر ءِ ٹائم ءَ شروع بیت ایں انشاءاللہ اور اے 10 بجہ شپ ءَ کٹیت ایں اور ایشی توکا مختلف مئے ایونٹس بنت ایں اور ما مخلوق ءِ گوما اپیل کناں کہ ایشی ءَ بھرپور حصہ بزوراں اور ایشی ءَ کامیاب بکناں تاکہ مئے مخلوق ءِ واسطہ یک انٹرٹینمنٹ ایں، یک آیانی واسطہ یک شریں وڑے ءَ آ وترا انٹرٹین بکناں ہمے ایونٹس ءَ چی۔ ڈسٹرکٹ کیچ ءَ ما یک میلہ کنڈکٹ کنگا ہاں۔ تو ای میلہ ءِ نام تئی کیچ، ڈپٹی کمشنر کیچ سمر فیسٹیول ءِ نام ءَ۔ تو ای دو ایشی توکا تئی سیگمنٹ آں، یکی تئی کلچر اینڈ لٹریری فیسٹیول ایں، آئی ءَ ما نام داتا سمو راج فیسٹیول۔ تو ایشی توکا ای شروع بیتیں 23 جولائی ءَ بگر تاکہ 26 جولائی ءَ۔ ایشی وینیو عیسیٰ قومی پارک ایں۔ اور ایشی توکا مئے سیگمنٹ استاں تئی میوزک، پوئٹری اور دگہ مئے کلچر و ادب ءِ سرا ڈیبیٹ، بک فیئر اور باقی دگہ اسٹال بھی ہم مئے لگ انت۔ ایشی چی علاوہ دومی مئے نیمگا اسپورٹ فیسٹیول اسٹارٹ بوگا ایں، آ 21 جولائی ءَ بگر تاکہ 6 اگست ءَ۔ آئی توکا تئی کرکٹ ماننگ و والی بال اور تئی فٹسال اینڈ فٹ بال۔ اور آئی وینیو مئے فٹ بال گراؤنڈ، کرکٹ اور فٹسال گراؤنڈ تئی ایئرپورٹ چوک ءَ۔ ضلع میں اسپورٹس کے فروغ کے لیے اسپورٹس فیسٹیول کو ناگزیر قرار دیا گیا ہے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔